هتان اٿ، وڃي فوٽو ڪڍ وڃي. حاضر سائين. سائين مان فوٽو نه ڪڍائيندس. منهنجي مدد ڪيو ٿا يا منهنجو تماشو ڪيو ٿا؟ جيڪڏهن منهنجا فوٽو ڪڍندؤ مان پئسا نه وٺندس. پٽ مان نيٽ تي نه ڏيندم. فوٽو ڪڍڻ آيو ضرور ڇا؟ ڇا مسئلو آ سائين؟ مان نه غريب جي مدد ڪرائڻ آيو آهيان. سائين پئسا ڏئي فوٽو ڪڍي ٿو. مدد ائين ڪبي آ. تون ته ائين ڪنهن جي مدد ڪري. مان تو وانگي ڪنهن غريب جو مذاق ناهيان ڪندو. خير ڏيندو آهيان لڪائي ايندو آهيان. تو وانگي جاهل ناهيان. اسان الله جي نالي خير ڏيندڙ جاهل آهيون. ها تون جاهل آهين. جيڪڏهن تنهنجي نبي جي فرمان جي خبر هجي ها ائين نه ڪرين ها. نبي جو ڇا فرمان آ؟ اهي نمازي، اهي حاجي ۽ اهي سخي. الله فرمائيندو اهي جهنم ۾ هڻو ڇو جو اهي ڏيکاء ڪندا هئا. توهان کي ڏسي اهو نبي مون کي فرمان ياد آيو. توهان الله خوش نه ٿا ڪيو ماڻهو تعريف ڪرين. مان توکي 10,000 ڏيان ائين فوٽو ڪڍائيندين؟ مان ڇو فوٽو ڪڍايان؟ پوء تون ائين غريبن سان ڇو ٿو ڪرين؟ مان هن جي مدد ٿو ڪيان. اها مدد ناهي غريبن جو مذاق آ. مدد ته اها ٿيندي آ هڪ توکي ٻيو رب کي خبر هجي. ڏيکاء واري نيڪي نه ڪيو اها الله کي پسند ناهي. سائين اڄ کان پوء مان ڪنهن جي مدد ڪيم لڪائي ڪندم. شاباس مان ٻڌايانء خير ڪيئن ايندو آ. پر خبر آهي وري ٻڌاء. هيڏي آ ته.